और एक और मेहमान तशरीफ लाए और उनसे मैं मुल्तमिस हूँ जनाब फजीलतुल शेख जनाब कारी मुकरी जनाब कारी अहमद साहब से गुजारिश है कि वो आएँ और आकर तिलावत कलाम पाक से हमारे दिलों को महसूस फरमाएं। जनाब कारी अहमद साहब, जो साथी अहबाब बैठे हुए हैं वो बिदारी का जरा सबूत दे। नारे तकबीर। आवाज थोड़ी सी कम आई है, थोड़ी सी आवाज बाहर तक जानी चाहिए। नारे तकबीर। जनाब कारी अहमद साहब। अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। इन्ना नहनु नज़्ज़लना अलैकल क़ुरआन तंज़ीला। फ़ास्बिर लिहुक्मि فاصبر لحكم ربك ولا تطع منهم آثما أو كفورا. واذكر اسم واذكر اسم ربك بكرة وأصيلا. واذكر اسم ربك بكرة فاسجد له وسبحه ليلا طويلا. بسم الله منهم
فاصبر لحكم ربك ولا تطع منهم آثما أو كفورا واذكر اسم ربك بكرة وأصيلا ومن الليل فاسجد له وسبحه ليلا طويلا واذكر اسم ربك بكرة ويذرون وراءهم يوما ثقيلا نحن خلقناهم وشددنا أسرهم وإذا شئنا بدلنا إن هذه تذكرة فمن شاء اتخذ إلى ربه سبيلا وما تشاءون إلا أن
يدخل من يشاء في رحمته والظالمين أعد لهم عذابا أليما. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك
ولسوف يعطيك ربك فترضي ألم يجدك يتيما فآوي ووجدك ضالا فهدي ألم يجدك يتيما فآوي ووجدك ضالا فهدي ووجدك عائلا فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله